خىتاي دائىرىلىرى 22 دۆلەتنىڭ ئۇيغۇرلارنىڭ دەرھال قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلىپ يازغان مەكتۇپتىكى مەزمۇنلارنى تۆھمەت دەپ ئاتىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مەزكۇر مەكتۇپنىڭ خىتايغا ھۇجۇم قىلغانلىقىنى، تۆھمەت چاپلىغانلىقىنى ۋە ناھەق ئەيىبلىگەنلىكىنى ئېيتتى. شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان ئۇيغۇرلارنىڭ قويۇپ بېرىلىشى چاقىرىق قىلىنىپ يېزىلغان مەكتۇپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە بىر يېڭىلىق ھېسابلىنىدۇ. مەزكۇر مەكتۇپتا شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا قارىتىلغان خالىغانچە تۇتقۇن قىلىش، تەقىب قىلىش ۋە چەكلىمىلەرنى توختىتىشقا چاقىرىق قىلىنغان. شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيە مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ مۇنداق دېدى: دۇنيادا نۇرغۇن دۆلەتلەر ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇمغا سۈكۈت قىلىۋاتقان بىر ۋاقىتتا، كۆپىنچىسى غەرب ئەللەردىن تەشكىل تاپقان 22 دۆلەتنىڭ ئۇيغۇرلار ھەققىدە ئورتاق مەكتۇپ ئېلان قىلىشى ئادەمنى تولىمۇ خۇشال قىلىدۇ. خىتايغا قارشى كۈرەش قىلغان بۇ دۆلەتلەرگە ۋە رەھبەرلەرگە رەھمەت ئېيتىمىز. زادى خىتايغا قارشى بىر ئىتتىپاقلىشىش ۋاقتى كەلگەن ئىدى. بىزنىڭ ۋە ئەۋلادلىرىمىزنىڭ كەلگۈسى بىزنىڭ قولىمىزدا. تىرىشىپ ئۇلارنى بۇ زۇلمەتتىن قۇتۇلدۇرۇۋېلىشىمىز لازىم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا ۋە ياۋروپا ئىشلىرى مەسئۇلى ئەسقەرجان ئامېرىكىنىڭ ميۇنخېندىكى باش كونسۇلخانىسىنى زىيارەت قىلدى. ئۇلار باش كونسۇل گېرۋگېس بىلەن كۆرۈشۈپ، شەرقىي تۈركىستان مەسىلىسى ۋە ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ھەققىدە پىكىر ئالماشتۇردى. ترامپ بىلەن نېتانياخۇ تېلېفوندا كۆرۈشۈپ، ئىران مەسىلىسىنى مۇزاكىرە قىلغانلىقى بىلدۈرۈلدى. ئامېرىكا بىلەن ئىران ئارىسىدىكى ۋەزىيەت كەسكىنلىشىۋاتقان بىر ۋاقىتتا، ئىران قويۇلدۇرۇلىدىغان ئۇران مىقدارىنى يادرو كېلىشىمىدە بەلگىلەنگەن مىقداردىن ئاشۇرىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا بولسا بۇنىڭغا قاتتىق نارازىلىق بىلدۈردى. سۇدان ۋاقىتلىق ھەربىي كومىتېتى يەنە بىر ھەربىي ئۆزگىرىش ئۇرۇنۇشىنى توسۇپ قالغانلىقىنى ۋە ھەربىي ئۆزگىرىشنىڭ بېشىدىكى كىشىنى قولغا چۈشۈرگەنلىكىنى بىلدۈردى. ھەربىي كېڭەشكە قاراشلىق بىخەتەرلىك ۋە مۇداپىئە كومىتېتىنىڭ باشلىقى گېنېرال جامال ئۆمەر دۆلەت تېلېۋىزىيەسىدە بايانات ئېلان قىلىپ، ئارىسىدا ئارمىيە ۋە ئىستىخبارات تەشكىلاتى ئىچىدە ۋەزىپە ئۆتەۋاتقان ۋە دەم ئېلىشقا چىققان كىشىلەرمۇ ئورۇن ئالغان بىر ھەربىي ئۆزگىرىش ئۇرۇنۇشىنىڭ مەغلۇپ بولغانلىقىنى، ھازىر ۋەزىپە ئۆتەۋاتقان يەتتە كىشىنى ئۆز ئىچىگە ئالغان 16 ھەربىي ئەمەلدارنىڭ قولغا ئېلىنغانلىقىنى بىلدۈردى. ئىرانغا تەۋە پاراخوتلارنىڭ پارس قولتۇقىدا ئەنگلىيە نېفىت پاراخوتلىرىنى توختىتىشقا ئۇرۇنغانلىقى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى رايوندا يۈز بېرىش ئېھتىماللىقى بولغان كىرىزىسنىڭ پالاكەتكە يول ئاچىدىغانلىقىنى ئاگاھلاندۇردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپىنىڭ باياناتچىسى فەرھان ھەق كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئىران پاراخوتلىرىنىڭ ھورمۇز بوغۇزىدا ئەنگلىيە پاراخوتلىرىنى توختىتىشقا ئۇرۇنغانلىقى ھەققىدە توختالدى. ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپى گۇتېررېسنىڭ كۆپ قېتىم ھەر قايسى دۆلەتلەرنى رايوندا جىددىيچىلىك پەيدا قىلىدىغان ھەرىكەتلەردىن يىراق تۇرۇشقا چاقىرىدىغانلىقىنى تەكىتلەپ، رايوندا يۈز بېرىدىغان توقۇنۇش پالاكەت ئېلىپ كېلىدۇ، ھەر قايسى تەرەپلەرنى بۇنى تونۇپ يېتىشىنى ئۈمىد قىلىمەن، دېدى.